ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈنتەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا سۇنماقچىمىز. بىر تۈركۈم ئامېرىكا ھەربىي خادىملىرى 31-ئاۋغۇست ئافغانىستاندىكى كابۇل خەلقئارا ئايرودرومىدىن ئايرىلدى. ئامېرىكا ئەسكەرلىرىنىڭكى ئافغانىستان چېكىدىن چىقىشى بىلەن ئامېرىكا تارىخىدىكى، يەنى ئامېرىكىنىڭ يېقىنقى زامان تارىخىدىكى ئەڭ ئۇزۇن ئۇرۇش ئاخىرلاشقان بولدى. ئامېرىكا ئەسكەرلىرى، چەت ئەللىكلەر ۋە بىر قىسىم ئافغانلار ئافغانىستاندىن ئايرىلىۋاتقان بىر پەيتتە، كابۇلدا ئارقا-ئارقىدىن ئادەم بومبا ھۇجۇمى مەيدانغا كېلىپ، 170تىن ئارتۇق ئادەم ئۆلدى. بۇ ۋەقە خەلقئارانىڭ كۈنتەرتىپىگە قايتىدىن تېررورىزم مەسىلىسىنى ئېلىپ كەلدى. تالىبان قايتىدىن ھاكىمىيەتكە كېلىش ھارپىسىدا تۇرۇۋاتقان بىر پەيتتە، ئافغانىستان يەنە بىر قېتىم خەلقئارا تېررورلۇقنىڭ پاناھگاھىغا ئايلىنىپ قالامۇ يوق دېگەن سوئاللار قىزىق نۇقتىغا ئايلىنىشقا باشلىدى. ئافغانىستاننىڭ ۋەزىيىتى مۇشۇنداق بىر جىددىي بولۇۋاتقان بىر پەيتتە، مۇشۇ ئاينىڭكى، يەنى 29-كۈنى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن بىلەن خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى يەنە بىر قېتىم ئافغانىستان ۋەزىيىتى توغرىسىدا تېلېفونلاشتى. بۇ ئىككى ھەپتىگە يەتمىگەن بىر ۋاقىت ئىچىدە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئىككى قېتىملىق سۆھبەت ھېسابلىنىدۇ. خىتاي دائىرىلىرى ئامېرىكىنىڭ ئافغانىستاندىكى ئامېرىكا ئەسكەرلىرى، چەت ئەللىكلەر ۋە بىر قىسىم ئافغانىستانلىقلارنىڭكى بىخەتەر ئايرىلىشى، شۇنداقلا ئافغانىستاندىكى بەزى جىددىي مەسىلىلەرنى بىر تەرەپ قىلىشتا خىتاي ھۆكۈمىتى بىلەن ھەمكارلىشىش ئارزۇسى بارلىقىنى بىلدۈرۈۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا خىتاي دائىرىلىرىنىڭمۇ ئامېرىكىغا تېررورىزمغا قارشى قوش ئۆلچەم مۇئامىلىسى قىلماسلىق، تېررورىزمغا قارشى تۇرۇش دائىرىسىدە تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭمۇ بىر تەرەپ قىلىش نىشان بولۇشى لازىملىق شەرتىگە ئوخشاش بەزى شەرتلەرنى قويغانلىقى خەۋەر قىلىنماقتا. ئۇنداقتا ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتىنىڭ مۇھىم نۇقتىسى يەنە تېررورلۇققا قارشى مەسىلە بولامدۇ؟ يوق. تېررورلۇققا ئورتاق زەربە بېرىش بايرىقى ئاستىدا ئامېرىكىنىڭ خىتاي بىلەن ھەمكارلىق ئورنىتىش ئۈچۈن ھازىرقى خىتاي سىياسىتىنى ئۆزگەرتىشى مۇمكىنمۇ؟ ئامېرىكىنىڭ ئۇيغۇر سىياسىتىچۇ؟ تېررورىزمنى باھانە قىلىپ، ئۇزۇندىن بۇيان ئۇيغۇرلارنى باستۇرۇپ كېلىۋاتقان خىتاي بۇ قېتىم تېررورىزمغا قارشى تۇرۇشنى پۇرسەت بىلىپ، ئۇيغۇرلارغا تېخىمۇ قاتتىق قوللۇق قىلىشى ياكى باشقىچە يول تۇتۇشى مۇمكىنچىلىكى بارمۇ؟ ئەزىز كۆرۈرمەنلەر، بىز يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكەن سوئاللارغا ئەركىن مۇئەللىمنىڭكى ئانالىزى بىلەن جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەركىن مۇئەللىم، ئافغانىستاننىڭكى ئەھۋالى ھازىر خەلقئارا كۈنتەرتىپكە كەلدى، يەنى قىزىق نۇقتىغا ئايلاندى. بۇ سەۋەبتىن ئۇيغۇر مەسىلىسىمۇ قىزىق نۇقتىدىن چۈشۈپ قالدى دېسەك بولىدۇ. ئامېرىكا، رۇسىيە بار، ئىران بار، باشقا دۆلەتلەر بار تۇرۇپ ياكى ھىندىستان بار تۇرۇپ، نېمىشقا ئافغانىستان مەسىلىسى ياكى تالىبان مەسىلىسىدە خىتاي بىلەن ھەمكارلىق ئورنىتىش ئارزۇسىنى قىلىدۇ؟ مۇشۇ سوئالدىن باشلىساق. ئەمدى بۇ ئافغانىستاندا ھازىرقى ھاكىمىيەت دۆلەتنى باشقۇرغاندىن كېيىن، ھازىر تېخى رەسمىي تېخى ئۇ ئورگانلىرىنى ئېلان قىلىپ، يوق، ھۆكۈمەتنى تام قۇرۇلدى دەپ ئېلان قىلمايۋاتىدۇ ھاكىمىيەت قولىدا. ئەمما بۇ تالىبان ھاكىمىيىتى ئەگەردە ھاكىمىيىتىنى ماڭغۇزۇش ئۈچۈن ۋە شۇنداقلا خەلقنى ئۇ كەمبەغەلچىلىكتىن قۇتقۇزۇش ئۈچۈن چوقۇم بۇ ئىقتىسادىي تەرەققىياتقا ئېھتىياج تۇيىدۇ. بۇ ئىقتىسادىي تەرەققىياتتا ئەمدى خىتاي جىقراق بۇنىڭغا ياردەم قىلالايدۇ. شۇنىڭغا بۇ جەھەتتە، يەنى خىتاي مۇشۇ تالىبان ھاكىمىيىتىگە مەبلەغ سالسا، تالىبان ھۆكۈمىتى ئۇنىڭدىن كېيىن رادىكالىزمدىن يىراق تۇرسا، ئۇنىڭدىن كېيىن بولامىكى دەيدىغان بىر ئويى بولۇشى مۇمكىن. پەقەت ھەممىمىز بىلىمىز، بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا، يەنى بايدېن ھاكىمىيىتى مۇشۇ ھاكىمىيەت بېشىغا ئۆتكەن ھاماتلا ئەڭ يۇقىرى تاشقى ئىشلار بىلەن مۇناسىۋەتلىك ئەڭ يۇقىرى خادىملىرى مۇشۇ ئالاسكادا كۆرۈشكەن. بۇ ئالاسكا كۆرۈشكەندە ھەممىمىز بىلىمىز، بۇ يەردە بىر جېدەل بىلەن ئاخىرلاشتى. ئەمما شۇ يەردىمۇ مۇشۇ ئافغانىستان ھەققىدە، تېخى ئۇ ۋاقتىدا تالىبان تېخى ھاكىمىيەت بېشىغا كەلمىدىغۇ. تالىبان ھەققىدە، ئافغانىستان ھەققىدە ئاخبارات، يەنى ئىستىخبارات ھەققىدە مۇنداق ئورتاق ھەرىكەت قىلايلى دېگەن گەپ ئامېرىكىمۇ ئۇنىمىغان. دېمەك، ئۇ ۋاقتىدىكى ئويى ئاشۇنداق بولسا كېرەك. ھازىر ئەمدى خىتاينىڭكى ياردىمىگە ئېھتىياج تۇيۇلۇۋاتىدۇ. خىتاي شۇنداقلا بۇ ئافغانىستاننىڭكى ئەڭ يېقىن دەۋلىتى، جۇغراپىيە جەھەتتىن دېگەندە. ئافغانىستان ئۈستىدە بىر تەسىرى يېتىدۇ دەپ ئويلايدۇ. ئۇنىڭدىن كېيىن خىتاي مۇشۇ ئافغانىستاندىكى مۇشۇ مەدەنلەرگە بەك قىزىقىدۇ. ھازىرقى ھېسابقا قارىغان چاغدا 1 ترىليون دوللارلىق بىر مەدەن باركەن، خىلمۇ خىل. خىتاي مۇشۇلارنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن چوقۇم تالىباننىڭ ھۆكۈمىتى بىلەن ئىناق ئۆتۈشكە توغرا كېلىدۇ ئەمدى. بۇ جەھەتتە، يەنى مۇشۇ مۇناسىۋەتتىن پايدىلىنىپ، ئامېرىكا خىتاي بىلەن مۇشۇ ئافغانىستان ئۈستىدە بىر ھەمكارلىق قىلىشنى تەلەپ قىلىۋاتىدۇ. يەنە بىرسى بولسا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى. چۈنكى ئۆتكەندە پۇتىنمۇ دېدى، خىتايمۇ ئانچە مۇنچە دەۋاتىدۇ. مۇشۇ رايوندىكى تىنچلىقنى قوغداپ قېلىش ئۈچۈن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئۆزىنىڭ رولىنى جىقراق ئىجرا قىلسۇن دەيدۇ. ئەمما خىتاي بۇ مەسىلىدە بىراز تەم تارتىپ، بىراز تۇرۇلۇۋاتىدۇ. پۇتىندەك ئاكتىپ ئەمەس. بۇنىڭكىمۇ چۈشەنچىسى بولۇشى مۇمكىن خىتاينىڭ. ناتولار كېلىپ بۇ يەردە ھەل قىلالمىغان، ئەمدى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى قانداق قىلار دەيدىغان ئويى بولۇشى مۇمكىن. يەنى ئامېرىكا شۇنداقلا خىتاي، مۇشۇ رۇسىيە، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدىكىلەر بىلەن بىرلىكتە مۇشۇ رايوندىكى خەۋپسىزلىك مەسىلىنى بىرلىكتە ھەل قىلىشنىڭكى چۈشەنچىسىدىمۇ بولۇشى مۇمكىن. يەنە بىرسى مۇشۇ خەلقئارا سەۋىيەدە، مىسالغا، تۈنۈگۈنلەردە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كونسېيىدە تالىبان ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ خەلقئارا قائىدىلەرگە بويسۇنۇش ۋە مۇشۇ ئافغانىستاندا سىرتقا كېتىمەن، چەتكە كۆچۈپ كېتىمەن دېگەنلەرگە يول بېرىش، ئايال كىشىلەرگە قانداق ئايرىچە مۇئامىلە قىلىش دېگەندەك مۇشۇنداق شەرتنى تالىبان ھۆكۈمىتىگە قويۇش ئۈچۈن يىغىن قىلدى. بۇ يىغىندا خىتاي ئەمدى بۇنى ئالدىراپ سالدىراپ مۇزاكىرە قىلايلى دەپسە، شۇنىڭغا مەن بۇنىڭغا ئاۋاز قوشالمايمەن دەپ، چېكىمسەر دېگەن بىر ئاۋازنى بەردى. دېمەككى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ خەۋپسىزلىك كونسېيىدىنمۇ بىر قارار چىقىشىمۇ قىيىن. مۇشۇ قارارنى چىقىرىش ئۈچۈن بولسىمۇ يەنە خىتاينىڭكى ھەمكارلىقىنى ئىستەيدۇ ئەمدى. بۇنىڭ يىغىپ كەلگەن چاغدا ھەر تېمىدا، ھەر قاتلامدا خىتاي بىلەن مۇشۇنداق بىر مۇناسىۋەتنى، ھەمكارلىق مۇناسىۋەتنى قۇرۇشنىڭكى بىر نىيىتى باردەك تۇرىدۇ. ئەمما بىز كۆرگەندەك خىتاي ئامېرىكىنىڭ تەكلىپلىرىگە ئۇنچىلىك قىزىقىپ تىرىشمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بەلكى خىتاي ئامېرىكىنىڭكى تەلەپلىرىگە ۋە چۈشەنچىلىرىگە بىراز گۇمانلىق بىلەن قارىغان بولسا كېرەك. ھەمدە ئافغانىستاندىكى بۇ ۋەزىيەت تېخى مۇقىملاشماي تۇرۇپ، ھەمەن بىر ھەمكارلىق مۇناسىۋەتكە كىرمەي، بەلكى تالىبان ھاكىمىيەتنى ئاچچىقىنى كەلتۈرۈپ قويساق، بۇ يەردە يەنە بىر ئاشىرى بىر ۋەقە ياراتمىسۇن ياكى ئۇيغۇر، قوراللىق ئۇيغۇر كۈچلەرنى قوللاپ يۈرمىسۇن دەپ ئويلىغانمۇ بولۇشى مۇمكىن، ماۋۇ خىتاي چەتتىن دېگەندە. بۇ قانچىلىك بۇ ئىككى تەرەپنىڭ ئافغانىستان ئۈستىدىكى بۇ ھەمكارلىق قانچىلىك يەرگە بارىدۇ، قانداق بىر نەتىجە ئالىدۇ، ھازىر بۇنى دېمەك بىراز قىيىن. ئافغانىستان مەسىلىسى، ئەگەر ئامېرىكا ھەمكارلىق نىيىتىنى بەكرەك كۈچەيتتى دەيلى، ئاشۇنداق ئارزۇسىنى داۋاملىق تەكىتلىسە، خىتاي بۇنى پۇرسەت قىلىپ، ئامېرىكىغا قويىدىغان ئۇنداق تەلەپلىرىنى كۈچەيتىشى مۇمكىنچىلىكى بارمۇ، يوقمۇ؟ ھازىرقى ۋەزىيەتكە قارىغان چاغدا بۇنداق ئەھۋال تۆۋەن، يەنى ئېھتىمال بەك تۆۋەن. چۈنكى خىتاي بىلەن ئامېرىكىنىڭكى مۇناسىۋىتى ئامېرىكا جەھەتتىن دېگەن چاغدا ئىستراتېگىيەلىك رىقابەت مۇناسىۋىتى. يەنى ئۇ يەردە بىر رىقابەت مەسىلە بار. ئىستراتېگىيە دېگەندىن كېيىن ئۇزۇن مۇددەتلىك ۋە كۆپ تەرەپلىك، كۆپ قاتلاملىق دېگەن بىر رىقابەت دېگەن گەپ. يەنى بۇ رىقابەتنىڭ ئىچىدە مىسالغا، مۇسابىقىغا، يۈگۈرۈش مۇسابىقىگە چۈشكەندەك رىقابەتمۇ بولۇشى مۇمكىن. بەلكى قىلىچۋازلىق ماۋۇ رىقابەتمۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇنداق بىر چوڭ ۋە يۇقىرى جەھەتتە ئىككى دۆلەت تېخى بىر-بىرسى بىلەن چىقىشالمىغان ھالدا ئافغانىستان مەسىلىسىندە ھازىردىنلا چىقىشىپ كېتىشى بىراز قىيىندەك تۇرىدۇ. مىسالغا، بۇلارنىڭ چىقىشىپ كېتەلەيدىغان ئىش، ھازىر ئامېرىكىنىڭكى مۇشۇ ئىقلىم مەسىلىسى، كىلىمات ئۆزگىرىشى. مەسىلىسى بۇغا مەسئۇل بولغان جون كېررى بار. خىتاي بىلەن ئىككى قېتىم كۆرۈشتى. ئەمما ھازىرغىچە كۈتكەن بىر نەتىجە تېخى چىقمىدى. خىتايمۇ شەرت قويۇۋاتىدۇ. ئۇ شەرتلەرمۇ بۇ ئىقلىم ئۆزگىرىشى بىلەن بەك مۇناسىۋىتى يوق. چۈنكى ئامېرىكا خىتايغا قارىتىلغان دۈشمانچە سىياسەتنى ئۆزگەرتىش لازىم، خىتايغا ھۆرمەت قىلىش لازىم، خىتاي ھاكىمىيەتنى ئالدۇرىمەن دەپ تىرىشماسلىق لازىم، خىتاينىڭ تەرەققىياتىغا توساقلىق قىلماسلىق لازىم دەپ شەرتلەرنى قويۇۋاتىدۇ. دېمەككى، مۇشۇ ئەڭ ئاسان ھەمكارلىق قىلىدىغان ساھەلەردىمۇ ھەمەن ئېلىپ بارالمايۋاتىدۇ. مىسالغا، پۈتۈن دۇنيانى ئالاقىدار قىلىدىغان بۇ ۋىرۇس مەسىلىسى بار. بۇ ۋىرۇس مەسىلىسى ئەسلىدە ئىككى دۆلەت ئارىسىدا ئەڭ ئاسان ھەمكارلىق قىلىدىغان بىر ساھە. مۇشۇنىڭدىمۇ ئەمدى بىر-بىرسىنى تەنقىد قىلىپ كېلىۋاتىدۇ. خىتاي بولسا ۋىرۇسنى ئامېرىكا ياراتتى دەپ دېگەن بىر كومپلو، يەنى سۇيىقەست نەزەرىيەسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. خىتاي دەيدۇ، سەن ئاشۇ ئەڭ باشتىكى ئۇچۇرلارنى بەرمەيۋاتىسەن، مانا، دۇنيا سېھىيە تەشكىلاتىمۇ مۇشۇنىڭدىن بىخەۋەر. بۇنى تەتقىق قىلىشمۇ قىيىن بولۇۋاتىدۇ. خىتاي دەيدۇ، قارا، سەن ياخشى باشقۇرالمىدىڭ، ئۆلۈم سانى دېگەن بارغانسېرى كۈنسېرى كۆپىيىپ كېتىپ بارىدۇ. سەن بۇنى قىلالمىدىڭ دەيدۇ. خىتاي، ئامېرىكا تەرەپ دەيدۇ، سېنىڭدەك ئاشۇنداق قاتتىق قوللۇق قىلىدىغان بولساق، ئىنساننىڭ جېنىغا، ھەققىگە ھۆرمەت قىلماي قىلىدىغان بولساق، بىزمۇ قىلالايمىز، ئەمما بىزنىڭكى سىياسىي شارائىت بۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنىم ئەمدى، ئاسان ساھەلەردىمۇ ھەمكارلىق قىلالمىغاندا، بۇنداق مۇرەككەپ مەسىلىلەردە ھەممە ھەمكارلىق قىلىپ ئېلىپ بېرىشى، يەنى بىرلىكتە پائالىيەت ئېلىپ بېرىشىمۇ بىراز قىيىندەك كۆرۈنىدۇ. بۇ 26-ئاۋغۇست كۈنى كابۇلدا ئارقا-ئارقىدىن ئادەم بومبا يۈز بېرىپ، 170تىن ئارتۇق ئادەم ئۆلدى. بۇ مەسىلە دەل بۇ تېررورىزم مەسىلىسىنى قايتىدىن خەلقئارانىڭ كۈن تەرتىپىگە ئېلىپ كەلدى. ھەتتا دېيىلدىكى، ئافغانىستان بۇنىڭدىن كېيىن بەلكىم بارلىق تېررورىستلارنى، تېررورلۇقنىڭكى بىر ئۇۋىسى بولۇشى مۇمكىن دېگەن كۆز قاراشلارنى پەيدا قىلدى. سىزچە شۇنداق بىر ئېھتىماللىق بارمۇ، يوقمۇ؟ ئامېرىكا ئەسلىدە مۇشۇ باراك ئوبامانىڭكى ھاكىمىيىتى ۋاقتىدا، بولۇپمۇ 2014تىن كېيىن مۇشۇ ئافغانىستاندىكى قوشۇنلارنىڭ تېررور بىلەن كۈرەش قىلىش ياكى ئۇرۇش قىلىش بىراز نەتىجىسىز قالغانلىقىنى، يەنى بۇنداق داۋام قىلسا بىر كۈتكەن بىر نەتىجە بولمايدىغانلىقىنى دېگەن. ھەتتا ئوباما ھاكىمىيىتى ئافغانىستاندا ئەسكەر چېكىندۈرۈشنىمۇ تىلغا ئالغان، ئەمما قىلالمىدى. ترامپ ھۆكۈمىتىمۇ ئاشۇنداق دەپ كەلگەن بۇ سايلامدىمۇ. بۇ ترامپ ھۆكۈمىتىمۇ ئەسكەرلەرنى چېكىندۈرۈپ ئېلىپ كېتەيلى دېگەن. ئۇمۇ قىلالمىدى. ئەمما ترامپ ھۆكۈمىتى بىلەن بىر نەرسە، بىر ئىستراتېگىيە پىلانى ئوتتۇرىغا چىقتى. بۇ بولسا 2017نىڭكى ئاخىرقى ئايدا چىقارغان ئامېرىكا مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتى. نورمالدا يېڭى كەلگەن ھۆكۈمەت بىر يىلنىڭ ئىچىدە مۇشۇنداق ئامېرىكىنىڭكى مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيىسىنى بەلگىلەيدۇ. ۋە بۇنىڭدىن كېيىنكى يىللاردا مەيلى 4 يىل بولسۇن، مەيلى 8 يىل بولسۇن، مۇشۇنىڭغا قاراپ ھەرىكەت قىلىدۇ. شۇنداقلا قالغان، مىسالغا، ھەربىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن دېگەندەك ھەر ساھەدىكى تاشقى سىياسەتمۇ مۇشۇ ھازىرقى مەن دېگەن مىللىي خەۋپسىزلىك ستراتېگىيە ھۆججىتىگە قاراپ ھەرىكەت قىلىدۇ. بۇ يەردە، بۇ ھۆججەتتە چىقارغان بىر ھۆكۈم شۇ، بۇنىڭدىن كېيىن تېررورىزم بىلەن كۈرەش قىلىش ياكى ئۇرۇشنى توختاتتۇق. بۇنىڭدىن كېيىن چوڭ دۆلەتلەر بىلەن شۇغۇللانماق ۋە بىزنىڭكى رەقىبىمىز خىتاي ۋە رۇسىيە دەپ ئاتىغان. ما يېڭى ھۆكۈمىتى، بايدېن ھۆكۈمىتى چىققان ۋاقتىدىمۇ ۋاقتىنچە بىر ستراتېگىيە پىلانىنى ئوتتۇرىغا قويغان، خەۋپسىزلىك ستراتېگىيە پىلانى. ئۇ يەردىمۇ خىتاينى مۇشۇ رەقىب دەپ كۆرگەن، ستراتېگىيە رەقىب دەپ. ۋە ئۇنىڭغا قارشى ئامېرىكا ما جەھەتلەردە ئۆزىنى كۈچلەندۈرۈش لازىم دېگەندەك ئاشۇنداق بىر سىياسىتىنىمۇ بەلگىلىگەن بولدى. دېمەكچى بولغىنىم، ئامېرىكا مۇشۇ ھۆججەتلىك شەكىلدە بولسىمۇ، 2017دىن بېرى تېررور بىلەن ئۇرۇش قىلىشنى ئىككىنچى پىلانغا قويۇپ، خىتاي ۋە رۇسىيەگە قارشىنى بىرىنچى پىلانغا قويدى دېگەن گەپ. بۇ جەھەتتىن دېگەن ۋاقتىدا، تېررورىزم بىلەن كۈرەش قىلىمىز دېگەننى يەنە بىرىنچى پىلانغا ئېلىپ كەلمەيدۇ دەپ ئويلايمەن ئامېرىكا ئۈچۈن. چۈنكى ئافغانىستاندىن چىقىش، مۇشۇ ئوتتۇرا شەرقتىن چىقىشنىڭكى سەۋەبىمۇ مۇشۇ رۇسىيە ۋە خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈن چىقىۋاتىدۇ. يەنە ئاساس بولغان نىشاندىن يىراقلاشمايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇ تېررور مەسىلىسى ئاۋۇ كەلسە قانداق قىلىدىغان گەپ دېگەندە، ئەمدى ئامېرىكىنىڭكى ھەم دۆلەتكە، شۇ ئۆزىنىڭ ياشاۋاتقان رايونغا، ھەمدە ئامېرىكىنىڭكى خەلقئارادىكى، يەنى يەر شارىدىكى مەنپەئەتكە چېقىنمىغان تەقدىردە، ئامېرىكا بەلكى بۇ مەسىلىلەرنى ئىككىنچى، ئۈچىنچى پىلانغا قويۇشى مۇمكىن، بۇ تېررور مەسىلىسى. ئەمما ۋاقتى سائىتى كەلگەن چاغدا، ئەمدى بۇ ئامېرىكىنىڭكى قورال كۈچى، ھەربىي كۈچى بەك كۈچلۈك ئەمدى. خالىغانچە بىر ۋاقىتتا، قارارلا بېرىدىغان بولسا، خالىغانچە بىر ۋاقىتتا بېرىپ، ئۇ تېررور تەشكىلاتلارنىڭكى مەيلى بازىسى بولامدۇ، مەيلى ھەرىكەت قىلغان ساھەلىرى بولامدۇ، جايلاشقان يېرى بولامدۇ، ئۇ يەرگە مۇشۇ روكەت ئېتىپ، يىراقتىن قىلالايدۇ بۇنى. مىسالغا، 98دە كلىنتون ھۆكۈمىتىدىمۇ سۇدانغا، مىسالغا، ئۇزۇن مەساپىلىك روكەت ئاتتى. ئوخشاش ۋاقىتتا ئافغانىستانغىمۇ ئاتقان شۇ ۋاقىتتا. ئۇ ۋاقىتتا تالىبان ھاكىمىيىتى كۈچلۈك ۋاقىت ئىدى. بىر دانە روكەت پارتلىمىدى. ئۇنىمۇ تالىبانلار نېمىگە، خىتايغا سېتىپ بەردى. خىتاي ئۇنى، ئۇ روكەتنى تەكشۈرۈش، ئېنىقلاش ۋە ئاشۇنىڭغا ئوخشاش بومبىنى ياساش ئۈچۈن ئالدى ئۇنى ئەمدى. شۇنىڭغا ئوخشاش يەنە يىراقلاردىن تۇرۇپ، بولۇپمۇ مۇشۇ ھىندى ئوكيانۇسىدىن ۋە كۆرفەز تەرەپتىن يەنىلا ئاتالايدۇ. يەنى ئوتتۇرا ئاسىيا ۋە جەنۇبىي ئاسىيا تەرەپتە ئۇنىڭ بازا بولمىسىمۇ، دېڭىزدىنمۇ يەنە ئۇرالايدۇ. شۇنىڭغا مەنچە ئامېرىكا ھازىر بىر قىيىنچىلىق ئەھۋالدا. ئافغاندىن چىقىشى ناھايىتى ئامېرىكىنىڭ ئىناۋىتىنى تۆكىدىغان ۋە ئامېرىكىنىڭكى بېجىرىكسىز، يەنى قابىلىيەتسىز دېگەندەك ئاشۇنداق بىر كۆرۈنۈشنى ياراتتى. بۇنى خىتاي، رۇسىيەلەر ياخشى پايدىلاندى. تالىبان تېخىمۇ ياخشى پايدىلاندى. شۇنىڭغا ھازىر بىر ئوبراز تۈزىتىش، ئىناۋەت تۈزىتىش ۋاقىتتا، ئەمما ئۇزۇن مۇددەت دېگەن چاغدا مەنچە تېررور مەسىلىسى ئەمەس، يەنى خىتاي ۋە رۇسىيە مەسىلىسى. ئەمما رۇسىيە بىلەن خىتاي ئارىسىدا يەنە بىر پەرق بار. رۇسىيە بولسا ۋاقتىنچە بىر تەھدىت يارىتىدۇ دەيدۇ، ئەمما خىتاي ئۇزۇن مۇددەتلىك ۋە قالىجى، يەنى تەسىر يەتكۈزىدىغان تەرىپى ئېغىر بولغان خىتاي دەيدۇ، يەنى تەھدىت جەھەتتىن. شۇنىڭغا مەنچە بۇنىڭدىن كېيىن ئامېرىكا شۇ خىتاي بىلەن قانداق شۇغۇللىنىشنى ئاساس ئالىدۇ دەپ ئويلايمەن. مانا پروگرامما كىرىشىدە دەپ ئۆتتۈم، بۇ كابۇلدا 26-ئاۋغۇست كۈنى، ئۆتكەن ئاينىڭ 26-كۈنى ئارقا-ئارقىدىن ئادەم بومبا يۈز بەردى. بۇ ئادەم بومبا ھۇجۇمىنىڭ جاۋابكارلىقىنى دائىش ئۈستىگە ئالدى. بۇ دائىش بار، تالىبان بار، ئۇنىڭدىن كېيىن باشقا بىر قوراللىق گۇرۇپپىلارنىڭ بارلىقىنى دېيىلىۋاتىدۇ ئافغانىستاندا. دەل مۇشۇ مەسىلىلەر كېيىنچە دەيلى ياكى ھازىردىن باشلاپ ئافغانىستاننىڭ بىر تىرناق ئىچىدە دەيلى، تېررورلۇقنىڭكى بىر مەنبەسى ياكى ئۇۋىسى بولۇپ قالىدىغان ئېھتىماللىق بارمۇ يوقمۇ سىزچە؟ ئەمدى تالىباننىڭكى ئىسلامىي چۈشەنچىسى يادا ئۆزىنىڭكى چۈشەنچە ئەقىدىسىگە قارىغاندا، ئەمدى غەربكە قارشى چىقىش ۋە مۇسۇلمانلارنىڭ ھەققىنى قوغداش، بۇ ئەقىدىسى بار. بۇ ئەل قائىدىنىڭكى چۈشەنچىسىگىمۇ يېقىن. بۇنىڭدىنمۇ ئەشىرى بولغان بۇ دائىشچى بولىدۇ. بۇلار ئەمدى ئاساس ئوخشاش چۈشەنچىدە بولسىمۇ، ئىجرائات جەھەتتە بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئەمدى تالىبان ھاكىمىيەتنىڭ بېشىغا كەلگەندىن كېيىن، بۇ ئەل قائىدىدەك تەشكىلاتنى، دائىشچى تەشكىلاتلارنى قانداق ھەل قىلىدۇ دېگەن مەسىلىلەرمۇ بار. يەنى ئامېرىكىنى قوغلىۋېتىش بىلەن، ناتونى قوغلىۋېتىش بىلەن يەتمەيدۇ بۇ يەردە. ئەۋەي دېگەندەك، دۆلەتنىڭ مۇقىملىقى، ئىقتىسادنىڭ تەرەققىياتى، مائارىپنىڭكى داۋام قىلىشى ۋە شۇ ئافغانىستان تالىبان ھۆكۈمىتى دەيلى، بۇ ھاكىمىيەتنىڭ سىرت بىلەن بولغان مۇناسىۋەتلەر، دىپلوماسىيە مۇناسىۋەتلەر ھەممىسى مەسىلە. مۇشۇ ھازىر ئەگەردە تېررورلارنىڭكى ئۇۋىسىغا ئايلىنىپ قالسا، تالىباننىڭكى ئىشىمۇ ئۇنداق ئاسان توختىمايدۇ. شۇنىڭغا مەنچە تالىبانمۇ ئالدىراپ بولمىسىمۇ، يەنى ئاستا-ئاستا، قەدەم-قەدەم بەلكى بۇ يەردە بىر تېررور ئۇۋىسى بولۇشىنى ئالدىنى ئېلىش مۇمكىن. ئەمما بۇ ئومۇمىي جەھەتتىن دەۋاتىمەن بۇنى. چۈنكى تالىبان قوشۇنمۇ بىر پۈتۈن ئەمەس. ئۇلارمۇ نەچچە تەشكىلاتنىڭكى بىرلەشمىسى. بىرلەشمىسى. شۇنىڭغا بۇ تەشكىلاتنىڭ ئىچىدىمۇ بەزى پەرقلىق كۆز قاراشتىكىلەر بولۇشى مۇمكىن. يەنى بىزنىڭكى ئىسلامىي جەڭچىلىرىمىز غەرب بۇ جاھانگىرلەرگە قارشى ئۇرۇشۇۋاتسا، سەن نېمىشقا ھىمايە ئاستىغا ئالمايسەن دەيدىغان مۇنداق تەنقىدلەر كېلىشى مۇمكىن. ئەمما ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنى، چېچەنلەرنى، يەنى رۇس ۋە خىتاينىڭكى خەۋپسىزلىكىنى تەھدىت قىلالايدىغان بۇ كۈچلەرگىمۇ قارشى بىر ھىمايە ئاستىغا ئېلىشقا توختايدۇ. ئۇنداقتا تالىبان ھۆكۈمىتى رۇسىيە ۋە خىتايدىن ياردەم ئالالمايدىغان، نېمە، ھېسداشچىلىق ئالالمايدىغان بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. شۇنىڭغا مەنچە بۇ تالىبان ھاكىمىيىتى خېلى بىر مەزگىلگىچە مۇشۇ مەسىلىدىن تۈپەيلى خېلى قىينىلىپ قالىدىغاندەك تۇرىدۇ. بۇ جەھەتتىن خەلقئارا كۈچلەر قانداق ياردەم قىلىدۇ؟ مىسالغا، ياۋروپا بىرلىكى بىز ئالدىراپ تالىباننى تونۇمايمىز دەيدۇ. ئامېرىكىمۇ دەيدۇ، سەن ئاشۇ رادىكالىزم چۈشەنچىدىن يىراق تۇرساڭ، مۇشۇ خەلقئارادىكى نورمال بىر دۆلەتكە ئايلانساڭ، ئۇ ۋاقتىدا ئويلىشىمىز دەيدۇ. ھازىر خىتاي ئەڭ باشتا تونۇيدىغاندەك قىلىپ، دىپلوماسىيە جەھەتتىن. كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا يېنىۋالغاندەك بىر ئەھۋالمۇ بار. رۇسىيەمۇ ئالدىراپ تونۇمايمىز دەيدۇ. شۇنىڭغا تالىباننى تونۇماي قالسا، چەت ئەل، چەت دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىگىمۇ دەخلى بولىدۇ. يەنى بۇ يالغۇزلا دىپلوماسىيە ئەمەس، سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت دېگەندەك نۇرغۇن ساھەلەرگە تەسىر يەتكۈزىدۇ. شۇنىڭغا تالىبان تەرىپى مۇشۇ تېررور مەسىلىسىندە ناھايىتى نازۇك، ناھايىتى دىققەتلىك بىر سىياسەتنى ئېلىپ بارىدۇ. ناھايىتى تەڭپۇڭلۇق. ئامېرىكىغا، خىتايغا، رۇسىيەگىمۇ جاۋاب بېرەلەيدىغان، ئەمما ئەۋەقى دېگەن ئىسلامىي جەڭچىلەرنىڭكى تەلەپلىرىگىمۇ جاۋاب بېرەلەيدىغان بىر سىياسەتنى پەيدا قىلىدۇ دەپ ئويلايمەن. مالۇم بۇ بلىنكېن بىلەن ۋاڭ يى كۆرۈشكەن ۋاقتىدا، بولۇپمۇ ۋاڭ يى بلىنكېنغا ئۈچ مەسىلىنى ئالاھىدە تەكىتلىگەنلىكى ھەققىدە خەۋەرلەر بار. ئەڭ مۇھىم مەسىلە، مەن باياتىن دەپ ئۆتكىنىمدەك، تېررورلۇققا قارشى مەسىلىسى ئامېرىكا داۋاملىق قوش ئۆلچەم قىلىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، تۈركىستان ئىسلام پارتىيىسىگە ئۇنداق مۇئامىلە قىلمايدۇ دېگەن بىر گەپلەر چىققان ئوخشايدۇ. بۇ يەردە شۇنى سورىماقچىمەن. خىتاي ئۇزۇندىن بېرى ئۇيغۇرلارغا قاراتقان بۇ زۇلۇم سىياسىتىنى تېررورلۇق قالپىقى ئاستىدا يۈرگۈزۈپ كېلىۋاتقانلىقى ھەممىمىزگە مەلۇم. دەل مۇشۇ ئافغانىستاندىكى تېررورلۇق ۋەقەلىرىنى باھانە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى تالىبانغا مەسىلىسىدە خىتاينىڭ ياردىمىنى تەلەپ قىلىشىنى پۇرسەت بىلىپ تۇرۇپ، شۇنداقلا تېررورىزم مەسىلىسىنى خەلقئارادا كۈن تەرتىپكە قايتىدىن كېلىشىنى غەنىيمەت بىلىپ، ئۇيغۇرلارغا بولغان زۇلۇم سىياسىتىنى يەنىلا تېخىمۇ قاتتىق كۈچەيتىش ئېھتىمالى بارمۇ يوقمۇ؟ خىتاي ئامېرىكىنى ئىككى يۈزلۈك دەۋاتىدۇ. ئەسلىدە خىتايدىمۇ ئۇ بار، يەنى. مىسالغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇنبەردە بولسۇن، مەيلى ئامېرىكىنىڭكى باشچىلىقىدا تالىباننى تېررور تەشكىلاتى دېگەن ۋاقىتلاردا خىتايمۇ تېررور تەشكىلاتى دېگەن تالىباننى. رۇسىيەمۇ ئاشۇنداق دېگەن. بۇ كۈنلەردە ئەمدى خىتاينىڭ كۆزىدە ھازىر تالىبان بىر سىياسىي بىر كۈچ، مۇسبەت بىر سىياسىي كۈچ دەپ قاراپ، قوراللىق دېگەن گەپنى دېمەيۋاتىدۇ. دېمەك، ئۇمۇ ئىككى خىل گەپ قىلىۋاتىدۇ دەيلى. مىسالغا، پاكىستانلىق بولۇپ، ھىندىستانغا قارشى نەچچە قوراللىق پائالىيەتلەرنى ئېلىپ بارغان، يەنى ھىندىستان تەرەپتىن دېگەندە تېررور پائالىيىتىنى قىلىپ يۈرگەن تەشكىلاتلارنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ھىندىستان مۇراجىئەت قىلدى. بۇلارنى تېررور تەشكىلات دەپ ئېلان قىلىڭلار. ئەمما خىتاي ئۇلارغا پاكىستان بىلەن بولغان يېقىنلىقىدىن تۈپەيلى خىتاي ھازىرغىچە ئۇ نېمە، مۇسبەت بىر جاۋاب بەرمىدى. دېمەككى، بۇ تېررورنىڭكى ئېنىقلاشتا، تېررور ئۇقۇمىنى ئېنىقلاشتا مۇنداق بىر گەپ بارچۇ. سېنىڭ تېررورۇڭ ۋە مېنىڭ تېررورۇم دەيدۇ. سېنىڭ تېررورىست ۋە مېنىڭ تېررورىست دەيدۇ. نىسپىي گەپ. ھە، يەنى سېنىڭ تېررورىستىڭ بەلكى مېنىڭ ئۈچۈن قەھرىماندۇر، مېنىڭ تېررورىستىم بەلكى سېنىڭ ئۈچۈن قەھرىماندۇر دەيدىغان مۇشۇنداق بىر ئېنىقلاشتا بەك قىيىن بىر ئەھۋال بار. تېررورىزمنى ئېنىقلاش ئۈچۈن مۇتەخەسسىسلەر 130 نەچچە خىل ئېنىقلاش بېرىپتىكەن. شۇنىڭغا بۇ ھەر دۆلەت ئۆزىنىڭكى بىر ئېنىقلىشى بار ئەمدى. شۇنىڭغا تېررور دېگەن ۋاقتىدىمۇ قانداق بىر تېررور دەپ باشتا بارنى بىز سورىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن قىلغىلى بولدى ئەمدى. ئەمدى مۇشۇ ئىسلام پارتىيىسى مەسىلىسىگە كېلەيلى. ئىسلام پارتىيىسىنى خىتاي جەھەتتىن مەيلى ئۇ ئىسىم قانداق ئۆزگەرسە ئۆزگەرسۇن، ھەممىسىنى بۇ دۇڭتۇ دەۋاتىدۇ. يەنى ھەممىسىنى مۇشۇ ئىسلام، بۇرۇنقى كونا ئىسمى بىلەن شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيە ھەرىكىتى دەيدىغان ئىسىمنىڭ قىسقارتقاننى ئىشلىتىۋاتىدۇ. ھەمدە مۇشۇ دۇڭتۇ دېگەن ئىسىم بىلەن، قىسقارتقان ئىسىم بىلەن پۈتۈن سىياسىي، ئىنسان ھەقلىرى ياكى باشقا خىلدىكى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىمۇ ئاشۇ ئىسىم بىلەن ئاتايدۇ. ئەمما خىتاينىڭكى دەۋاتقىنى، ئاۋۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى. يەنى بۇ تەشكىلاتنىڭ يوق بولغانلىقىنى، ئەمەلىي جەھەتتىمۇ بولمىغانلىقىنى، شۇنىڭغا بۇ يوق نەرسىنى يەنە ئىسىم بوياپ قىلىشنىڭ ھاجەت بولمىغانلىقىنى. ئەسلىدە بۇ 2004تە مۇشۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنىڭكى لىدېرى بولغان مۇشۇ ھەسەن مەخسۇمنىڭكى ئۆلۈمىدىن كېيىنلا ئامېرىكىنىڭكى بەزى ئېلانلىرىدا، ھۆججەتلىرىدە مۇشۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەشكىلاتىنى تىلغا ئالمايدىغان بولدى. چۈنكى تەشكىلات تارقىلدى، يوق بولدى دەپچۇ. مىسالغا، 2004، 2005تىن كېيىنكى مۇشۇ ئامېرىكىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن چىقىرىۋاتقان يىللىق خەلقئارا تېررور بىلەن كۈرەش قىلىش ياكى تېررور بىلەن ئۇرۇش قىلىش دوكلاتى بار. بۇ دوكلاتتا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دېگەن تەشكىلاتنى ئاتىغان بولسىمۇ، خىتاينىڭ ئېغىزى بىلەن ئاتاۋاتىدۇ، ئەمما ئامېرىكىنىڭ ئۆزىنىڭ تەرەپتە ئاتىغىنى يوق. شۇنىڭغا بۇ ترامپ ھۆكۈمىتىنىڭكى بۇ تەشكىلاتنىڭ بولمىغانلىقىنى، شۇنىڭغا بۇنداق بىر تېررور تەشكىلاتىنىڭ بولمىغانلىقىنى ئېلان قىلىشى ئەسلىدە تا 2004، 2005تە باشلايدۇ ئەسلىدە. مەۋجۇت راست نەرسىگە بىر ئىسىم ۋە ئېنىقلاش بەرگەن بولدى شۇ. ئەمما خىتاي بۇنىڭدىن راھەتسىز. چۈنكى بۇنداق قىلغاندىن كېيىن قالغان تەشكىلاتلار، مىسالغا، شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىگە بېسىم ئىشلىتىشتە قىينىلىپ قالىدۇ خىتاي. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئەبەي مەن دېگەندەك سىياسىي، ئىنسان ھەقلىرى ۋە مائارىپ بىلەن شۇغۇللانغان ياكى باشقا سەنئەت، كۈلتۈر بىلەن شۇغۇللانغان تەشكىلاتلارنىمۇ ھەممىسىنى تېررور تەشكىلاتى دەپ بەتنام چاپلاش دەيلى. بۇ بىراز قىيىن بولۇپ قالدى خىتاي ئۈچۈن. شۇنىڭغا ئامېرىكىنىڭ مىسالغا ما قېتىممۇ شۇ گەپنى دېدى. باشتا ئاشۇ تەشكىلاتنى، يەنى دۇڭتۇ دېگەن تەشكىلاتنى سەن يەنىلا تېررور تەشكىلاتى دېسەڭ، ئۇنىڭدىن كېيىن ھەمكارلىق قىلىمىز دەپ. بۇنى نېمىگىمۇ دەۋاتىدۇ؟ تالىبان ھۆكۈمىتىگىمۇ. تالىبان ھۆكۈمىتى ئىسىمنى ئالماي تۇرۇپ، بىز خىتايغا قارشى ھەر قانداق پائالىيەتكە رۇخسەت بەرمەيمىز دەيدۇ. ئەمما قايسى تەشكىلاتقا بەرمەيسە، قايسى سىياسىي گۇرۇھقا بەرمەيسە، ئۇيغۇرنى، ئۇيغۇرغا قارىتىلغان گەپ دەپ چۈشىنىمىز ئەمما. ئەمما ئۇ گەپنى ئېنىق دېمىگەندىن كېيىن، دېمەككى، تالىبانمۇ ھازىر ئالدىراپ خىتايغا بەلكى دېمەيۋاتىدۇ. بەلكى يوشۇرۇن، يېپىق يەرلەردە دېيىلگەن بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ پاكىستاننىڭكىمۇ خىتايغا ياردەمچى بولۇپ تۇرۇپ، نېمىگە، تالىبان نېمە، ھاكىمىيىتىگە بېسىم ئىشلىتىش ياكى تەۋسىيە قىلىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. ئەمما ئامېرىكا تەكرار ئۇ ئەبەمەن دېگەندەك يوق تەشكىلاتنى، ئۆزلىرىنىڭكى ئىپادىسى بىلەن يوق تەشكىلاتنى تەكرار بار قىلىپ، خىتاينىڭكى تەلىپىگە قارىتا ئۇنى يەنە تېررور تىزىملىقىغا ئېلىشنى قىلمايدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، دەل مۇشۇ يەردە يەنە داۋاملاشتۇرساق، خىتاي بۇ تېررورىزم باھانە قىلىپ كەلدى. قايتىدىن كېيىن كەلدى ئانچە-مۇنچە. بىزگە بولغان زۇلۇم سىياسىتىنى تېخى كۈچەيتىشى مۇمكىنمۇ؟ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ زۇلۇم سىياسىتى ئافغانىستان مەسىلىسى بولمىسىمۇ، يەنە بىر مەزگىل داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەڭ ئاز دېگەندە كېلەر يىلى 20-قۇرۇلتاي ئېچىلىشقىچە بۇ گەپنى دېيەلەيمىز. ئەمدى بۇ قۇرۇلتايدا خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ 20- قۇرۇلتايدا قانداق بىر قارار بېرىدۇ؟ چۈنكى ھەر دائىم مۇشۇنداق 5 يىلدا بىر ئېچىلغان قۇرۇلتايدا مۇھىم قارارلارنى قىلىدۇ ۋە ئېلان قىلىدۇ. شۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان سىياسىتى ئۆزگىرەمدۇ، ئۆزگەرمەمدۇ، ئۇنى ھازىر بىرنى دېمەك قىيىن، ئەمما ئاشۇ ۋاقىتقىچە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما تالىباننىڭكى ھاكىمىيىتىنىڭ قۇرۇلۇشى ۋە تالىبان ئەگەردە يەنە ئەبەقى مەن دېگەندەك ئىسلامىي جەڭچىلەرنى يەنىلا ھىمايە ئاستىغا ئالىدىغان بولسا، بۇ ۋاقتىدا خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم سىياسىتى، بېسىم سىياسىتى، قاتتىق قوللۇق سىياسىتى تېخىمۇ ئېغىرلىشىدۇ دەپ ئويلايمەن. ئەگەردە تالىبان ھاكىمىيىتى خىتايغا يۇمشاق بىر ئۇسلۇب بىلەن، مۆتىدىل بىر دىپلوماسىي ئۇسلۇب بىلەن داۋرانسا، بەلكى خىتاي ھازىرقى ئېلىپ بارغان، مۇشۇ سەۋىيەدە ئېلىپ بارغان زۇلۇم سىياسىتىنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما خىتاينىڭكى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىندە ياكى بۇ خىتاينىڭكى تىلىدا تېررور مەسىلىسىندە بۇنىڭدىن كېيىن ئامېرىكىدىن بىر ياردەم ئىستەش، ئامېرىكىنىڭ بىر قوللىشىنى ئېلىش، ھەتتا ياۋروپا دۆلەتلەرنى، كۆپىنچە ياۋروپا دۆلەتلەردىن ياردەم ئىستىشى بىراز قىيىن بولۇپ قالىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى چەت ئەلدىكى تەشكىلاتلار ئوبدان تىرىشىۋاتىدۇ. ھەر خەلقئارا ۋەزىيەتكە، تەرەققىياتقا قارشى ئەڭ ئازىندا ئىدىيە جەھەتتە، پىلان جەھەتتە تەييار بولغاچقا، بۇ ۋەزىيەتلەرگە جاۋاب بېرىپ، ھەممە ۋەزىيەتتىن پايدىلىنىپ سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ سىياسەتنى غەربلىكلەر كۆپرەك تەنقىد ۋە كۆپرەك بېسىم ئىشلىتىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاينىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تېررور مەسىلىسىگە ئايلاندۇرۇپ، خەلقئارادىن، يەنى ئامېرىكىدىن، غەرب دۆلەتتىن دەستەك ئىستەش، ياردەم ئىستەش بىراز قىيىن بولۇپ قالىدۇ دەپ ئويلايمەن. يالغۇزلا شەرقىي دۆلەتلەردە، بەزى قوشنا دۆلەتلەردە بەلكى ئىستەپ قېلىشى مۇمكىن، ئەمما بۇ دۆلەتلەر شەرقىي تۈركىستان مەسىلىسىنى يادا خىتاينىڭ تىلىدا بۇ تېررور مەسىلىسىنى ھەل قىلغۇچى دۆلەتلەر ئەمەس. پاكىستان شۇنداق مۇھىم بولسىمۇ، مانا 20 يىلدىن بېرى خىتايغا بىر نەچچە ئۇيغۇرلارنى تاپشۇرۇپ بېرىشتىن باشقا، بۇ ئىشنى ھەل قىلىپ بەرگىنى يوق. ھەر دۆلەت ئۆزىنىڭ مەنپەئەتىنى باشتا ئويلايدۇ، ئۇنىڭدىن كېيىن باشقا دۆلەتنىڭ مەنپەئەتىنى ئويلايدۇ. قىسقا ۋاقىتنىڭ، مۇددەتنىڭ ئىچىدە مۇشۇنداق داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئافغانىستان مەسىلىسى ئامېرىكىنىڭكى خىتاي سىياسىتىنى ئۆزگەرتەمدۇ يوق ياكى خىتاينىڭكى ئامېرىكىغا قاراتقان ياكى سىياسىتى ئۆزگىرىش بولامدۇ يوق دېگەن مەسىلىنى چۆرىدىگەن مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.